سالو لي زامي جيسبر كو زالي بيان معكم عماد زنيتي. مرحبا بكم في فيديو جديد. الا كنتي اول مره تشوف القناه ديالي تنقول لك مرحبا بك. في القناه ديال عماد زنيتي الهدف ديالها تعليمي 100%. ما تنساش تابونا وتفعل الجرس باش يبقى يوصلك ديما الجديد. الناس اللي ديجا ابوني تنقول لكم مرحبا بكم اون نوتر فوا اي ميرسي بوكو على لي كومونتير الزوينين ديالكم وعلى لي ميساج اللي تيوصلوني منكم. اليوم ان شاء الله غادي نشوفوا اون بتيت هيستوار غادي نقراها لكم ضحى من لو ليفر اللي هو بيان ليغ اي كومبروندر. تيسولوني بزاف ديال لي جون على شنو هو لو ليفر اللي تنقراو منه، سميتو بيان ليغ اي كومبروندر. غادي نخليكم مع ليستوار وما تنساوش تقيدوا جميع لي زانفورماسيون جميع الكلمات وحاولوا تستعملوهم بزاف اي سيتياسيون كنتو فيها في لا كومونيكاسيون. tout le monde, j'espère que vous allez bien. اليوم رجعت لكم بواحد القصه اللي غادي نقراوها انصامبل ان شاء الله. هاد القصه بعنوان une panne d'électricité. لا ليكتور او القراءه هي شي حاجه اللي مهمه ومفيده جدا باش نتعلموا اي لغه. علاش؟ حيت ملي تنقراو تنتعلموا كلمات جداد، الذاكره ديالنا تتحفز، النشاط العقلي ديالنا تيرتفع، كتعلم كيفاش دير التركيبه ديال الجمل. العقل ملي تتقرا قصه اليوم وتتعاود تقرا قصه غدا، العقل تيسجل هذوك الكلمات، تتشوفها اليوم تتشوفها غدا، صافي تتولي اوتوماتيكمون في العقل ديالك مسجله. كتشوفها هذيك الكلمه تتعرف شنو المعنى ديالها، وكلمه على كلمه كتولي تدير جمله وتتولي تتعبر باللغه الفرنسيه، تعبر على الافكار ديالك، على الاحاسيس ديالك، على اي حاجه. انا هنايا خديت المثال ديال اللغه الفرنسيه، ولكن راه في اي لغه القراءه هي مهمه جدا باش تعلم تهدر. يعني باش تعلم تهدر خاصك ضروري تدوز من المرحله ديال انك تتعلم الكلمات. العين ديالك فاش كتشوف الكلمه اليوم تشوفها غدا، صافي تتولي عارفاها، ما كتحتاج تبقى تهجاها باش تقراها دغيا تتقرا لك. العقل ديالك ديجا صورها فديجا تتفهمها، وكتبقى بحال هكا تكولي عندك واحد الموسوعه في العقل ديالك بهذيك اللغه اللي انت باغي، تتولي تتركب جمل وتتهضر وتتعبر بها مزيان. دابا غادي نبداو نقراو هاد ليستوار ولا هاد القصه اللي هي قلنا هي بعنوان une panne d'électricité. Maman avait appelé tout le monde pour le repas du soir. À table, la soupe est servie. Yves, laisse tes jouets. Viens, Catherine, je vais attacher ta serviette. Nous commencions à manger la soupe quand la lumière s'éteignit. Catherine se mit à pleurer. Yves, surpris, renversa une cuillerée de soupe brûlante sur ses jambes nues et se mit à hurler. غادي نبداو نشرحوا هاد لو بروميير باراغراف. ما نبداو بلو تيتر ولا العنوان. une panne d'électricité. une panne هي عطب d'électricité. électricité هي الكهرباء، دونك عطب في الكهرباء. maman avait appelé tout le monde، يعني ماما avait appelé عيطات tout le monde هي كلشي، عيطات لكلشي pour le repas. le repas هي الوجبة du soir، يعني الوجبة ديال الليل du soir، يعني العشاء. عيطات على كلشي، ماما عيطات على كلشي pour le repas du soir، للعشاء اولا الوجبة الليلية. à table زعما كلشي يجلس في الطبلة. la soupe est servie. la soupe est servie زعما la soupe محطوطة فوق الطبلة. إيف هي سمية. laisse tes jouets. laisse يخلي tes jouets الألعاب ديالك. إيف خلي الألعاب ديالك. viens أجي. كاترين هي سمية. je vais attacher ta serviette. je vais attacher غادي نحزم ليك ولا غادي نربط ليك، غادي نحزم ليك تا سيرفيت. لا سيرفيت ديالك يعني غادي تحزم عليها من يعني في العنق ديالها باش ما توسخش حوايجها. nous commencions زعما à manger la soupe، زعما بدينا كناكلو لا سوب quand la lumière s'éteignit، يعني كناكلو حنا بدينا كناكلو لا سوب، لا لوميير الضوء تقطع، s'éteignit تقطع طفى. Catherine se mit à pleurer.
Catherine se mit à pleurer. يعني Catherine بدات كتبكي. Se mit يعني بدات à pleurer هي كتبكي. Yves surpris يا تفاجئ. renversa une cuillerée de soupe. يعني renversa يعني خوا une cuillerée. cuillerée هي داكشي اللي كيكون في معلقه. cuillère هي معلقه. cuillerée هي داكشي اللي كاين في المعلقه. يعني cuillerée de soupe. واخا لا سوب brûlante هي سخونه بزاف. brûlante كتحرق. sur ses jambes على رجليه. nu هي عريانين. et se mit à hurler. وبدا à hurler هي بدات تيغوت. hurler هي كيغوت. Restez à votre place, dit papa. Maman, où sont les bougies? Il n'y a plus de bougies. Va en chercher chez l'épicier. Papa se lève, tâtonne dans le noir, renverse une chaise, se cogne contre une porte et réussit à sortir dans la rue. Restez à votre place. Restez يبقاو à votre place. يعني في بلايصكم. dit papa. dit قال بابا. بقاو في بلايصكم قال بابا. Maman, où sont les bougies? زعما هضر مع الام وقال لها où sont فين هما les bougies. les bougies هما الشمع. فين هو الشمع. il n'y a plus de bougies. il n'y a plus de bougies زعما ما بقاوش الشمع ما بقاش تقاده. va en chercher chez l'épicier زعما va en chercher سير قلب عليه او لا سير جيبو. المهم va en chercher هي سير قلب عليه chez l'épicier. عند l'épicier هي بحال الحانوت بلاصه فين تيكون تتباع تقدر تشري الشمع. بابا se lève يعني بابا وقف. se lève هي وقف. ناض tâtonne dans le noir زعما بقى تدور في الظلام. renverse une chaise طيح كرسي. renverse طيح كرسي. se cogne contre une porte. se cogne هي تضرب. contre une porte هي مع واحد الباب. se cogne هي تضرب contre une porte. contre هي ضد. في الأصل كتعني ضد. en français في la langue française كنقولوا se cogne contre une porte. ولكن بالعربية كنقولوا تضرب مع الباب. ولكن في en français تتقال بالعكس. et réussit à sortir dans la rue. ونجح نجح à sortir يخرج dans la rue. زعما dans la rue هي في الزنقة. Dehors, tout est plongé dans l'obscurité. Les bras tendus en avant, papa avance, comme un aveugle. Voici l'épicerie, éclairée par quelques bougies, précieuses bougies. Papa en achète un paquet et revient aussi vite qu'il peut. Voici dehors يا زعما برا. يا dehors يا برا. Tout est plongé dans l'obscurité. زعما كلشي tout est plongé. plongé هي كيغطس. dans l'obscurité. l'obscurité هي الظلام. tout est plongé dans l'obscurité يعني كلشي كيغطس في الظلام. يعني واحد الاكسبريسيون باش تعبير باش يقولك زعما الدنيا مظلمه. كلشي مظلم تيبانلك والو. les bras tendus يعني يديه غادين ماشي غادين. les bras tendus زعما اليدين مادهم القدام. en avant هي القدام. tendu هي مسرحين tendu. en avant هي القدام. papa avance زعما بابا avance كيزيد. comme un aveugle. comme هي بحال. un aveugle يعمى يعني غادي يديهم القدام بحال شعبة. voici l'épicerie. ها هو الحانوت. éclairé par quelques bougies. éclairé زعما منور ولا زعما الشعل فيه الضوء. éclairé هي بلاصة شعل فيها الضوء.
par quelques bougies بشي شميعات quelques هي زعما شي شميعات précieuse bougie précieuse شي حاجة قيمة يعني عاطين précieuse bougie زعما عاطين واحد القيمة للشمع. بابا اون achète زعما بابا شرا اون كترجع على لي بوجي زعما بابا رجع شرا لي بوجي شرا الشمع. un paquet هي بكية et revint aussi vite qu'il peut ورجع دغيا. Voilà les bougies. Ne pleurez plus. Mais où sont les allumettes? Dans la cuisine, dit maman. Papa s'en va dans la cuisine, cherche partout, renverse une casserole, marche dans l'assiette du chat. Voilà les bougies. ها هو الشمع. Voilà les bougies. ها هو الشمع. Ne pleurez plus. ما تبقاوش تبكيو. Mais ولكن où sont les allumettes? فين هما les allumettes? Les allumettes هو لوقيد. دابا عنده شمع وكيقلب على لوقيد. Dans la cuisine. يعني في الكوزينة. دي ماما. قالت ماما. Papa s'en va dans la cuisine. زعما بابا مشى للكوزينة. cherche partout. كيقلب في كاع البلايص. partout هي في كاع البلايص. renverse une casserole. renverse يقلب. une casserole قلب واحد الكاسرونة ولا طيح كاسرونة وين. marche dans l'assiette du chat. marche يا تمشى dans l'assiette في الطبسيل ديال du chat ديال المش. Voici enfin papa qui rentre avec les allumettes. Taisez-vous maintenant, les enfants. Vous allez voir comme c'est joli la lumière des bougies. Juste à ce moment-là, la lumière revint. Voici enfin papa. هو أخيرا enfin زعما أخيرا. Voici هو enfin أخيرا بابا qui rentre avec les allumettes. زعما اللي دخل هاز لوقيد avec les allumettes. زعما معاه دخل ومعاه لوقيد. Taisez-vous maintenant. Taisez-vous هي سكتوا. Taisez-vous سكتوا maintenant دابا سكتوا دابا les enfants زعما الأطفال. Les enfants يا أطفال. Vous allez voir comme c'est joli. غادي نشوفوا. Vous allez voir غادي نشوفوا شحال comme c'est joli زعما شحال زوينة la lumière الضوء. شحال زعما زوين الضوء ديال الشمع. زعما غادي يشعل الشمع وغادي الدراري غادي يشوفوا شحال زوين هذاك الضوء ديال الشمع. juste à ce moment. وفي زعما juste à ce moment là زعما في ديك اللحظة اللي هو قال غادي تشوفوا شحال زوين الضوء ديال الشمع. لا لوميير غوفا الضوء رجع. غوفا هي زعما رجع. وصلنا لنهاية هاد القصة. كنتمنى تكون فاتكم et à bientôt avec une nouvelle histoire Inch'Allah.